أزول لهم سلخير مرة في لون مرح فيس ونغار النوفان ونثذيان تذوق مطفن أوراس السجيان الأربعة 29 يفريل جوجلف وعشرين صح رمضان ون السجيان أدنغال غريو ثنت تمثال تكس عن الزل المقرن يدي تغالين من كل ما ديوض وقور رمضان تقير لك لكاميرا كاشية ألور لكاميرا كاشية يوث نتالوف إيدي سكرناه ثويل ذي ثمور نلزير بعد داني ظلان وما ينقيا ما تشفهم واحد يوم ما ينقنا ثلاثة ما يقيا يوث لشان تلفزيون مقارنة ميديا خدمت دونك ساعة لي زيبيسود الكاميرا كاشين ولا هرقاز نيت بوينر دين بوينر ستامطوث يوكن الزوجن تسكرد الغيظ دونك دي رياكسيون صغور الشعب صغور وكذود تصيك سحاسفن غف ثوناثين اني ادوالان امش اسبوسكيا غور رمضان امر الفغي اديلين واهلن نا دي بروغراميك سعان ازال مقرون نوثني تاو خدم دي كاميرا كاشيه اي اكتو قامن ثمتيتنا اكس نكارن الساغون نتمتي غري جزائريين نا دين سيضراني وقشيش نيا مي بونتيد تاعتي روحت السنين سو سنين راه يوكني دي جوج بو ناس تقشيش تني ديك الشمن ولا كلشي قدران ني تسكرت دي فيف رياكسيون ميم داك دي فرنسا اورنت فلاس دايور فرانس انفو تورد غاف تمثال تني تنبلي ايجيريين خلع ديكوبرين ديوس يوس انت ماشي واش مقرون مي بوين دو ان كادو دو مارياج وكزوجني لحد تي تقرب ليك دي يكتب في كتف دان وكلاند المسؤول كيل ريسبونسابل سبوسيغير دي ثمورن الجزائر اندث لا ليتيك ديالنا كيت خاصو مان ساعه تسقى موتني ايدي الهان سوس حفيفير غاف نا سوس الدو واحد شاكين راديو تلفزيون مي قار لا غاف نا سلطة الضبط تسمع الباساك نسقى نستعر فاندث لا اندي لا لا روليس خاصو ما ثكان فيرتيسمون الى الشنقية نو ميديا ناخد من بعد اين يضران يوقشي ومذني ناخد ميك الخن فلاس بوينتي داس جوجن تير واحد سنيينس دونك خمن توت اون سين سداخل بلاطون نيا نيا ديس بوسيكي لي ميديا مالوروزمون ديت مورن الجزائر وغالت وسعيتيرا خيرا بوزيل وتقدر تاع القوانين دايور لا بلو بار ديك سونت نزرا بلي كو سعيتيرا لا كريمون سي البيرو واث كان ويا هالطار هذا ويا كينيا يسعى اون سيرتان ريسبونسابيلتي وتصدي قلب بلي كيسعى اون ريسبونسابيلتي دكويني بوضاس بوسيكي وحري شكل اوديو فيزيوال ديت مورن الجزائر نهضر بعدا لي كاميرا كاشي كتاسيس تسمان لي كاميرا كاشي ماشي كاشي دايور التيتر غاسكين دي كاميرا كاشي غاتي وكي اذ التيتر انت تقول تكاد نغاد انا كي تغف لا نوت نيا اف كان لي جورناليست شان تروا لا راديو اما طافوش ثلاثه الجزائر فكاد لا نوت ذاك الاداره نسن كراب بوينو جورناليست دياوين لي زانفيتي الى قضي هذه خبار لادمينستراسيون ينس ايوا كني اسعى مدنس كنت سلاح ما تديش الشمال واستديو انا خاطي وكذا انا كيت بارمي لي حاله هي بلاس بلاس كي مالوريزمون فرام سادي تمور نلزير تمثال نسقرش انا كيت لي واحد شني نسقرش دي ديان بوسكي لو دي كونفيرمون على الكونفيرمون يا هل طار الجزائر تروح على الكونفيرمون الى الكونفيرمون الى الدي كونفيرمون واش نفهم راك تيك ولا ديني كاتيك ولا اثرنا كان ضرب لك جراد انا غلافه من زو الا يسغزف الكونفيرمون لما 14 ماكود تمور نلزير ماشي سي ثماني ظن تيحونا كل شيء اللي دي ثمورنا الجزائر يا هل ترى الجزائريين تقدرن كونفيرمونا داغ بار سالين قبل ما نفذو يا كون نفقاو الحرمان واحد نولي ثور قثاقيا سينا كينا نفذو اين ديو فرارين دكوري واكي كل ما ديو غال وقول رمضان يتغال دوم سلايا غاف مسالة الكاميرا كاشي يعني ظرانو السنة قاعدة بعد ميت زرارت النو ميديا سعداد يون وطن الكاميرا كاشي عندها يكلخن غاف يونو بومذان ديز دي بوين ثام طوتي كيفغان اتزوج داني ديسكرن الغيظ نيجيريين يقوالنا ياكيا توكسي وين سير يقدروا ناس بوسكيا دي زرارين الجزائر السقسي هذاكيا ذنوا يقلان دي المسؤول غاف حريشاكي منظرة باللي كسي ثماني ظن ثلاث سقاموت يسدوين حريشاكي نعو من قار لاراف يكتوك الفن مرد الفغي سو سدون وحريشاكي لمعنى امزون مكن ولا شيت إمي ذي الجزائر تي زرارين نتمور تاكيني أثتيس الدولة عنايا أذافو ماتشي غري ذيس أبوكذود مي غا حريشاكي ويسعى كران النظام يغال ضمراح إيا لافوس إيتي سدون أما كنت يعني سيثا ما نظن زرب لك ذي الجزائر ونسعى راثي للي نتغمسا وهث أين إقدران قما طاف ويسلثان راديو ثغناوث ذي الإدارة فكاديون لامار إين غمسن ذكين من كل ما داونين فقيون هدفكن اسمه وننسن ذم ذي كان
غفل اللين تغمسا إيغوان سبوساقي يريفاسون وذافو أدزايري وسيذا ما نظن يغال دومسلاي غفل الكونفيرمون بعد ديمي الحكومة عبد العزيز جارات دم الرأي سوزغزف الكونفيرمون لما ذا 14 ماغو خاسوما سيذا ما نظن مرة ثيحونا نتجارة دي ثمور الجزائر اللي توسقسي ذاقيا يا هل طارة تسيدت إلا الكونفيرمون دي ثمور الجزائر ناغضا وباركان سلن منظرة سواق تشورن ديم ذانن وهذا رايقيا يقدم عبد العزيز جرى لدي في جينيتيك النظام بليك الحكومة الجزائر والسعارة كالاريوي يثبتن وتفديلن أمثثة وسندي دون بلا شك تفقن ذا شو كزمار من المضرة هادية ورايش فانواكي ما كيد ولا مديث وريق ساكين دونك انا عرضت نهار في سقسيناكيا يدي دان دي رافو لاكيس الفرح دام قونا استرح فاسين في كاوني هذه اللي يدي السي الوليان تو فيروت مس اعمار في جرينتا جورناليست مس اعمار الزول صباح الخير الزول فلاك يا سليمان الزول فلاون يمدو كي كان دينا تلمير تاع اعمار ما كنت انا كي تدي ليا السي الوليان تيزي وزو مس خليفه كريشي ميليتون بوليتيك خليفه الزول صباح الخير خليفه خليفة؟ خليفة؟ نعم أزول فلوان أزول فلك أزول صباح الخير أزول فلك ما سليمان أزولك في مستفريزين أو لستيفي تلمير تماكن دعنا كتا دي ليا ستاول السكايب ذا دي باري مس يوسف جارون ميليتون بوليتيك يوسف أزول صباح الخير يوسف ألو يوسف وي أزول فلوان أزول فلوان سليمان ونسلا أزول صباح الخير أزول فلوان صباح الخير تلمير الوغ ازولا سي مسا عمر في جغي سي تو فيريت عمر كشي جورناليست خيك الدومين كيا لي كاميرا كاشي من كل ما ديو دو غور رمضان يتشغل دوم سليغا في لي كاميرا كاشي تاسيست اسم لي كاميرا كاشي نولا بليك ان سيدران يوقشيش نيا لي نو ميديا نيا نو ميديا تي في نو ميديا نيوز دونك خمن داك لا سين نيس كرد الغيض نيجيريين يوم بوليميك فيف بوليميك يدي كان ديثمور نيجير ميم ثمور ميم تغمسا داك ديثمور فرنسا تورد في مسالتا فين سي ظراني وقت ايوا ركاز النيا مونيت غاري ساعه 39 زوكاس ديال عمريس بالك كاين واحد السنيه ينس يضمع هذا دي جوج هذه خمس دونيثيس دونك دان وقلا لا ريسبونسابل غا في مسالي شبان تيكيا عندات لا ليتيكا عمار شو غا ريسبونسابل احريشه كي الاوديو فيجوال وغا الظهر راح امين ونسعى ان حكام C'est vrai, le dernier épisode des grands dans une chaîne TV, un dans des scandales, un surtout des réseaux sociaux, une situation vraiment qu'on qualifie une atteinte à la dignité humaine. Hein, c'est-à-dire, c'est pas c'est une atteinte à la dignité humaine. Un dans où on l'évade et où on a d'où une ergaze sa plateau. Comme cadeau, on offre une femme comme cadeau. Un steaking, la carte à l'envers, parce que les machines, mais des télévisions, c'est-à-dire les chaînes privées, ok. Ça fait, je pense, 2 ans de ça, 3 ans de ça. اين شي غران يوم غنس لي لي كريم يعني بوج درا ما ردي الحق ثورة رمضان كونترير موز يعني بريزيدونت ما ردي الحق رمضان يتزايرين والف نتوالين سكي طابلي افون زي كني زي دي كاميرا كاشي بقي من هذا صدر ان مومون دو ديتون ثورة لي كاميرا لي اكيست سمارتشي لي كاميرا كاشي كي سي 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 تي فورم دو فيولونس
يا تواليضا من نور ديال بلاطوني يا تواليضا دي شغل اون فورم دو فيولونس دو تريستاس اي تو انشتكي كي جي توجور بوزي لا كيستيون سي فري يا با ديتيك باسكو ويكافي لان افوقرون شيرات شيرات c'est-à-dire les chaînes télévisées qui ils sont pas de domaine, c'est pas des journalistes qui sont n'importe qui, il faut dire ils ont une chaîne où ils ont des choses politiques, ils ont des choses radiologiques. Donc le dernier, soi-disant l'avertissement qui est mis à l'arabe à l'encontre de la chaîne le média, on sera que les loquiers, le patron de cette chaîne, c'est-à-dire c'est normalement il faut le coin d'un il faut aller directement à la fermeture de cette chaîne puisque c'est un dérapage de trop, c'est un dérapage c'est-à-dire même si Morel Genesec voilà, même j'ai vu un papier français fou, ils ont parlé de ça. Si tu montes non seulement à qui devenir soi-disant pour la femme là, pour lui, mais si tu atteintes à la dignité humain. Donc, qu'est-ce qui il a D'accord, Amar, c'est Mahaye, où tient la responsabilité, où tient Mouliya Dagini? De la dérive, je vais te dire, puisqu'elle touche d'abord, il te joue à Nif l'Harma pour Gazni, il y en a qui diront un signé, où tient Mouliya? Moukatilin Mahasbe Razkan, d'un way has been way. C'est une responsabilité partagée. Déjà, est-ce que ce genre de d'émission, là, ce genre de caméra cachée, a été fait, c'est-à-dire généralement les autres des caméras cachées généralement interviewent des comédiens connus, c'est-à-dire Adoualine le scénario, Adoualine machine de caméra cachée, ils ont des choses, il y a un plateau, un micro, il y a là où il est là, mais il y a une responsabilité des pouvoirs publics. Les pouvoirs publics, ils ne sont pas plus aujourd'hui à mettre un terme, je dis bien, je pèse bien mes mots, à mettre un terme à une anarchie qui règne au milieu de la presse algérienne. C'est une anarchie non seulement au niveau des chaînes de télévision, c'est une anarchie qui touche même la presse écrite, la presse audiovisuelle, même de la radio. Nous avons un communiqué du directeur de la chambre 3, il a instruit les journalistes, parce que dorénavant, un expert, il doit être, il y a un préalable. Le directeur est soit au courant. Donc, c'est de la censure. Donc, il y a une anarchie. C'est une responsabilité partagée. Et quand je te dis, Amar, Lara, tu es un mot, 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 نسدون وحليش نراديو تلفزيون دايلا الدوريس دايلا رولي خاصو ما تكان افيرتيسمون الزرير تاكين باسكو ماشي البرومير ديراباج شفيضيين ديس الميم سيناريو دي توال لا راه فاكي دا شو الدوريس ما نزرب ليك لا ماجوريتي امورا مقراح لي شان اكيسي دي شان دو دروا دونك كونسيدير دي شان اترونجير البيروات كان يسعى تسعى لاغريمون Mais est-ce que déjà l'arabe, c'est une. Elle est, je pense, la création, elle se remonte à 2014, je pense. Est-ce que sous ce dîme de Kniwath al-Hal, est-ce que vraiment c'est une institution, c'est un organisme, mais tous sur des bases vraiment, ils sont là pour lutter contre ce genre. Moi, une culture de la race, je nous allons comment les institutions, comment ce genre d'organisme, au milieu de la presse, je parle bien de milieu de la presse, donc même les ethnies, ils sont en quelque sorte, ils sont illégales, ils sont mercenaires. Mais donc, est-ce qu'il y a une suite par rapport à un avertissement qui a été infligé à une chaîne TV, à Smith Boujdra? Les dérapages de la chaîne, après, il y a toujours des dérapages. Donc, ça ne sert à rien aujourd'hui. Zama, avec un communiqué, il y a déjà. Pourquoi ils ont attendu à ce qu'il y ait un tollé, il y a une révolte, en quelque sorte, entre parenthèses, sur les réseaux sociaux, pour que cette institution, l'arabe, réagit par rapport à l'épisode. Il y a un truc qui a réagi une fois, ils ont infligé. Est-ce que ce serait, par exemple, il y a
l'autorité de la presse écrite, je sais pas, je pense qu'elle n'existe pas. Est-ce qu'ils vont réagir par rapport au communiqué de la Chantarois? Non, c'est une décision. Mais miraculeusement, le problème qui est en Kenya, c'est que la plupart, c'est-à-dire qu'il y a Foukoraï, les chaînes qui ne sont pas des professionnels de la presse, ce ne sont pas des journalistes vraiment qui ont fait du métier. C'est des entreprises. Mais qui est essentiel, c'est de répondre à un planning un peu spécial du mois de Ramadan. Caméra cachée, khadmis de Varana, khadmis dans un studio. L'essentiel doit être émaillé de violence. C'est une violence. Voilà. C'est une violence. Qu'est-ce qu'il y a, Amar? Est-ce que c'est le rêve de Khalifa Grichy, c'est ici, ou Khalifa? Khalifa, c'est le dit? Non, mais c'est le rêve de Khalifa. C'est une violence, donc l'anarchie, c'est pour ça qu'il y a l'audiovisuel, c'est les chaînes Glen, mais c'est le rêve de Gnourer, ainsi de la Wargazine, au Ménaguet, donc il se crée de la rêve nidzaïrienne, une vive polémique. Est-ce que c'est le rêve de Nidzaïr? سؤال ذم راح سواغيني شبنتيكي وني دان ذي خدمي حاجة تكسي ونستار أكل لخ أتي هاي سميس أكني كيوا ده شو السبب أخليفة هذا صح ديني لأن هاس أدى نغا فول نجمة نعجمة سليمان داكني غير لقنظار داكني يلا حريشي شو دروية ده سليمان هذا ده هات غاف حريشي كي غنتغام ساعدة موت الدير يعني غير تيدير نظرية كل حالة عندها تلا يساكي ما شاد عني حريشي كي نتغام ساعدة شو دغن غير يحريشي النظر أما ذا حريشي سالسي غير ما ذا حريشي النظر نستكي ما إلا نظرة ذاك هذا هو قعدان هات 20 سنة غاية كي غسل وي يعدان 20 سنة غاية كي دونك يسالو ثكرة موت الدير ما إلا يرويسي يخدم ميوث الحاجة هذه موث الزير لكن يزرع رد أي كذا يلا مكان سكي ما فحص سنة سالسي التفض يعفن ما فحص غار تخدم التفض عن كيف سعيه هو المقرن يعني زين توالي يلا سكي ده أنا لكن خمسان كهذوه ما غلا خطر أي كم شيء ده جديد الدين السنة غار موث الزير إما غيال ما دي وضك كذا كوني ترى رمضان غاها زي الشهر وياض ما تشكل ما ذا رمضان توالي ده كن شراء نتذويلي نغ شراء كاميرا كشيكين عين نظن يعني نحس في أصوات سنتكد أن ذي يغيث موران برا ذاك أول تعمدات تكسلينا ذاك من ثغمسة ذي فرنسا هذه مولان نظن هذان ذا في الكاميرا كشيكي يخذ من دي رشينكي نوميد يعني ذا دوني يوانا هات يالت الشيوين ذا زوالي أنا غام نتا غامي زيرين مرا أصبع عندك ناس جوجين يعني تمطو ناس دون تعيا خاميتو دونك ذاكي غا تحقر ذا مزان إيوا كانت تصلصيس إمزانين إيوا كانت تشمريس سورديين ماشي تلقيت كنت مزوف مالا ثم تلقيت مزوف ذاك المام إلا التعدية غا تمطوث غا في ليماج تمطو التزايري ذاك تمطو التزايري ها يعطيك الصحة خليفة وذاين إيكورين داكيني فرونس فرونس انفو ديوت ديونو جاران راه ماشي توسل إنك قالت هي وين ساكت ذاك الدو ايوا كي هذه التوشي لا دينيتي تمطوط بصح كمل سميه تمطوط الجزائري تمطوط كنوض حنا هاد ديت كيرا ولا تمطوط بغير جميل بوحيد نافض منسومه نافيا وانا كنت عاد بمزوري تزخي ست الساكير كاميرا كشيكي فرحت هو داينك وهاد نبنات مزروي ناضي صغار ما ازال القرونه ياكي الساكير كاميرا كشي تاع انا هاد 20 دقيقه هو داك وين هاد الفنان اي مسنا وانا كما تشي جديد ناتي دجمتنا ينيك داك الناس تكون اميرو رشيد بوجدلا دونك يتوسد قمضال المرا أسيد دويني وكان تصدقني يسيم زين نفسك كي كاميرا كاشير طوال ذاكني ما تيت أسيد ويلي نكو ديال الجزائر وتقرا غير أي كل غمي لا تشي هاسكا شيرانا السنة كان شقارن تربي تدم زين تكتب موسني تكتب يعني أي نقل هان إيو مزانا سنزهد أسكي غنتوالي سن ذاكني وين زغني غنغي عرف نقيت النظر ولاش القانون يسدون حالي شاكين تغامسا كني وثا ديال الجزائر نزرا ذاكني غير كنسدنا دكواليك شي تزوالا ذاكن ليش أنا كي غنتلفزيو وساعات اللي بيرو كان حتى لا غريمو صافي غير سيروات سيروات هذا فو غاي كونترولي شغيا كي او تي كونترولي على الكونترير يتمدد دافوس نتلل يغسد ويلين يشفان تيكا ذاكي ايوا كنا ديال الزراغ رد ايا كي غادي تمثل غير الجزائر ايوا كنا هي نوغا هاسين الا دي تخزان تلاقى حريش مسدول القرايه نغار يجلس دونك كي تموت الدير ساكي يعني سو تحس فهم قرايه يا اللي حريش مدقس تواغن دونك هذه نو تواغيت غاف تواغيت هو كنا ديال السجن كدود للجزائر ايوا كن يعني غادي تي شي كان غير لا ميديوكريتي كاين يا ناس تصرا كاين شي قاريون مسنوه كحل شي كي لا بسيكولوجي
قال لك ذاك النير العاده تغال يعني ما كان لا ناتور كوم زين ما الا يلا ستوالي لا ميديو كريتيك ام تلفزيون اما ما تفضل فالا ما تفضل غير واحد نغا سبيطارات نغا لا كوين نغا تخدم سنا تغال ما كان مزونه تربيه الجزائري هو كنادي هي من سوين اي سي شي لس و جو بونس يعني غير لا فاليو يعني لا واش حنا لا ماضي ماضي غاس مزيان سي كيكسم الثلاث واش ولينا للجزائر سولفي يعني فهو لا سي كيدا تعدنا في الحرمان تمطو الجزائري تعدنا دغنا يعني غاس مزيان سو ما هي كيما تشي كان هذا جديد يمي ان تغام سعدي الجزائر يتواصل داري ثلاث لقيت النظام زرير هذاك اللي يعدد بستان يعدد اليوم كان ست كوم اسمي صدار العجب السكي يتوحد في السياره خاطر كان دينا غير الحلقه نيتا من زوارث يعني في سنات ان داغي تهضرون لكن هي والو يزمر على وخميس في كيزيري من يثمر النظام دونك الى ميساج بوليتيك زايد حبسنت مي مدنا انا هو شويه توحدت انا ندغى في سبات النظام ماشى ايزاريناك ومدناك وزران داك يتوحدت خاطر يسعى لي ميساج بوليتيك فينا كني دا عند قيوس ومقيوس السكتش اللي داني يسعى لي ميساج بوليتيك اسي كنت تعدي هذه الدائره سيدي وليناها في ساعه نكون تزخيت شبحيت يوت ويت خدمت في مثنى مراد تميمون ذا مغناس سوا زاليس تيزي نواس تغال ايمينيس جير دينا يتاوي دي مسناول يفهم يد هاد الشيء الامور اي مزيان الناس كي دارت واحد ما شاتش الجهه نظام هذا فرتيل ولينا كي وسعنا للمعنى عاود كانت تشكش من لا بوبليسيتي تشكش من يديري من الساكي زمر عشيني لو كان ما تشي غادي الغيظ ديال الناس تاوي لا تاكي اثر لنا غادي قلنا دي موت الجزائر زمر عشيني خصك مقارنه تسقى متكير بحال شاكي هذا تخدم على اشراق ماشا ميد كراني زاريا انا لا غاوك سطايك الانترنت دونك يوغالين مجال تلفزيون وثاكي يسعى ازال مقرن بيتمتي في اللي غوشيك غير هذا الدين خطر نكوني نوال في مرت الجزائر اما تضرب وغي ثالث الخمسه تسقامو ثالث تقارزش هذا مثل كشرا تاويلات ماشا لو كان دي فغي في اللي تسقامو تاكين غادا فوغ سوماثا خطر كل شيء يوغال سادا فوغ تيس داينا ساكي في مثال بنا في الجزائر ماشا غادا فوغ كيف قال يتفرح يتفرح تربح تواغي سولفيه سيما يلا هو النار يعفن النار يعني هو السياحه لا سيما انت يتغيما اكثر يشد يتمثل كني بغا في الجهه اللي ظن دافضين غماسن تيزيت تسك هنا ندير الحبوسات خطا نان تيزيت نان دايلين لان نان ديانا التزم الاخلاق في المهنه غير قال داك اي لا في الدنيا ولكن لا انت غمويا لا طيش صغار فات اسك انا ندير الحبوسات ما شاوي كذاك وتقال غير غادي نغمس الجلسه شي وين كان خطر وين الا ناس تكير اللي تموت الجزائر هذه اي هذه يغدا الكاس الترتيب هذه اللي نغمس هذه اللي فنان هذه اللي غاشتا كوميديا دونك الجزائر فنت ديالك في كوريس وين ديك الصباح شي ناس كاين كذا اللي غادا نغمس غادي اللي غادا فنان سي لانارشي سي ما مارشي توتال دونك تموتنا حتى شي قلت الفوضى الفوضى هي كي دونك تشتغل على بازي ديفو خاطر انت ريسبونسابل مزوالو كوالين تعيش السكير هذه تزاد ديالك قميد يا خليفه قميد يا نكمل مازال نكمل نسقرش عندنا غير يوسف بلا شك يوسف الصياد يوا تما ثنا نوم نوغ ثانومي مش كي ضرات واغيث انسب دين كوميسيون دونكيت خاصو ما صدق يا با كوميسيون دونكيت سي جوست لا رافا غينيا لانستونس كي سوا ديزون يك تعسان لي شناكي تخدم انا فيرتيسمون في كاس انا فيرتيسمون اي لا شناكي دي تزوارا اشوار كل ما ديو دو غور رمضان تشوار تمسى تاكي الكاميرا كاش نزرا دي تمول الجنس لا كاميرا كاش مكي تخدم لنا فيك لي نورم انترناسيونال الا وين ندير ساعه الفايده الا وين ندير ساعه دي ميساج هذا نساعد دي تمور للجزائر سي الكونترير هذا نجور بمؤمن يا لطيف كل ما خمني حاجه اسنقرن تفضى منو غتفضى رقمات تفض وثين قولت نقولين سي دراني ورقه زاكيا 39 39 سكوسين بوتيتر واحد سنيه ينس بوين ستامبوت فاقشيش تاكي ابارامو واقيلا تا جورناليست تلعب لا رولا كينيا انواع حاسب انواع دي تمور للجزائر يوسف وي الزفت الاول حسما صايم شوف غادي ندير لا كيسيون سولا كوني اون طونك ميليتون بوليتيك اون طونك سيتوان الجيريا نوتامون ان سوزين كو زارون دي سمورت اش انا دي سي لي سوتريتون دو بوفوار دو ريجيم لي ميسيون دي زالان ماينه كي ادان بارابول على كاميرا غاشيغي سي نون سينمون سي تي نوميليياسيون اي كموتو Samtos est jaillite parce que Samtos, on n'offre pas Samtos comme cadeau parce que Ormazalal, on s'est acheté à la de l'Asr Jahiliya, on connaît Mathilde et le Quraish. C'est que Wahed, c'est une humiliation, il y a Ergaz, il y a 39 ans, ça aussi la fin de l'Amaris, où les Ouïdjara, le problème. Le problème, c'est un phénomène sociétal qu'on vit actuellement.
Seguir le phénomène agib ou de ce débat des smoots serait de la norme, c'est une règle. Ça pose un problème. Si on veut analyser le phénomène agib, mais l'émission elle-même, après une année d'une révolution pacifique, après une année d'une révolution indépendante, c'est Harris, il dit qu'un zèle et la révolution, un dans Erguez, il had Aksumotos. Aksumotos n'a jamais subi une humiliation, une telle humiliation pendant je ne sais pas combien d'années, soit des images. Est-ce que c'est Gaïus, c'est une humiliation et c'est une telle Zahiris? C'est une dérive. C'est une humiliation, Samtos et Zahiri. Samtos, on n'offre pas Samtos comme cadeau. Samtos, métier de jouer. Samtos, c'est l'œuvre déjà. Samtos, c'est un être humain. Samtos, c'est à elle de décider sur son avenir. C'est qu'avec Tkala, Samtos et Zahiri, c'est dit l'Hanakou Wergez, côte à côte. Une année après la révolution, il arrive à s'exprimer, il arrive à s'imposer. Mais c'est vrai qu'il y a un manquement. Mais la société algérienne elle s'est métamorphosée. Une année de révolution, la société algérienne s'est métamorphosée. Où est la différence entre Ouergues et Ksumotos? Les mêmes objectifs actuellement. À travers ces émissions, on a réduit Samtos un simple jouet. À faire parce que à Seguin, elles avons la société algérienne, et notamment la jeunesse algérienne, et ne lâche rien devant son avenir. L'avenir qui compte, c'est l'avenir qui prime sur tous les discours officiels du régime algérien. Et je dénonce justement, je profite de cette occasion pour dénoncer ces dérives. À Khatar, c'est une situation de confinement dans la région psychologiquement haïenne et socialement dans la région Hassan. C'est une situation où le baril de pétrole est sur le à 0 $. Notamment le prix du blé, comment ça a été dit? Ça, c'est des questions qu'on se pose. Mais c'est pour détourner justement l'intention des gens à des vraies questions. On ne doit pas connaître le but. Le but là, on dénonce, non seulement on dénonce ces pratiques agib, mais l'objectif réel et l'objectif suprême, c'est de rester justement dans le Pacifique. Ce sont des sous-traitants du régime algérien. Les pouvoirs de l'arabe. Même si soi-disant ils existent, mais ils ne peuvent rien faire. Et Mourir, Youssef, nous avons les droits de l'homme, peut-être la scène est peut-être que tu as un charan. Il fait la caméra cachée. تصحيح بلي وكي خمنا كا لا كاميرا كاشي تاع سنك البيزنس يصور ديين يا بروجي يا اون سوندار جو خموتي لا كاميرا كاشي اتنا المهم يصور ديين باسكو يكون بيتيتر هي لي نورم انترناسيونال تيش بربو تاع دير مي با كوين لا مي جوستمون سليمان سكيون سو دوموند لا كيستيون وكي هذاك دي بون لاغريمون سو كال كريتير اي سان لاغريمون بور اكزيرسي خاطر تو مالا باغ اكزومبل كي دي نو هما سنا Il n'est que on censure on censure des gens et qui transmettent un message, en même temps on laisse passer des émissions et qui humilient le citoyen algérien parce que la caméra cachée elle-même
وان ميم سي اون هوميليياسيون اون سيتوايان سوا دار غزنا سامطوس مي اساكي تيلمون لو بوفوار الجيريان il n'a pas les moyens politiques, il n'a pas cette légitimité non seulement politique et ce courage de discuter sur le vrai problème, sur le vrai problème chez la société algérienne. C'est-à-dire avec la norme, et la norme indèle le célibat, je sais pas, j'ai pas les chiffres exacts, mais j'en suis sûr et certain, le nombre de célibats des Mosna, il a dépassé de ceux de 65%. Mais ça ira, parce que ça gagne Erguez, il s'y a les moyens, il s'y a une situation, ça veut dire une situation pour rêver à une situation, avec ce Yacham, avec ce une situation, avec ce Dergan, avec ce Samtov. Tellement, ils n'ont pas ce courage de dire, c'est-à-dire de discuter sur ce vrai problème. Une caméra cachée, justement, ce n'est pas une caméra cachée. Je suis tout à fait raison. Pierre Denis, je suis tout à fait d'accord de mettre une caméra cachée dont le seul but avec Karagasagi, c'est pour non seulement pour humilier le peuple algérien, parce que ça veut dire qu'on donne une mauvaise image. Il donne une mauvaise image à le peuple algérien. Or que le peuple algérien, actuellement, il a donné une leçon, et le régime, non seulement il a donné une leçon, une bonne image à l'extérieur, parce qu'il nous connaît en tant qu'il est arrivé en Daguerre, on le sent, en tant que des journalistes, escalons, le peuple algérien doit être nominé pour le prix Nobel de la paix. Ça veut dire qu'il y a des ingrédients dans la société. Non seulement il est jeune, non seulement il est jeune, mais il y a une force vive par la société pour l'amener à entre des bonnes mains. Mais malheureusement, avec ce genre d'émission, avec ce genre de pratique, il a calculé le scénario, il a calculé une préparation bien avant, il a calculé les responsables de la chaîne sont au courant, mais ils évoluent. Moi, j'en suis sûr et certain, 1000%, que ce genre de pratique évolue dans un seul objectif, c'est d'essayer de salir davantage le peuple algérien. Parce que Adnoural, le confinement et le déconfinement. Parce qu'il y a des objectifs. Il y a des objectifs que le régime en place cache. أدنى ضرف لسه يوسف قم يذنى أنا عدغامي ذا عمار بلا شك يروح يونس قسيني ضندي أنا كيت ونايدي سينا كينيا ذا شو الميساج ديري لا كاميرا كاشية كي دابور سما ناس أنا وراجلي مغلط غار نكل ورقازي وكاقل تيتريس يا هل ترى يبغى ديني بليك يتزينوز ما ناس جوجن دونك الميساج سوسيال يبغى نساعدي بليك هيا أنت مسخر فلسل باسكو لا ماجوريتي ديك السن وزما ناس جوجن دونك فيا غينيا نخدم لي لا كاميرا كاشي دون لو سونس غينيا وإذا انا كي تكنت نوي مثلا اشتغل ديف جيم بليك كسن ستراف مطوط تمطوط اللي توشي دون سا دينيتي اسكو زعما دينيا ولا كي نسلا راه عمر قرار اش قرار اش قرار زمرا يديني غور سعيل اوكان ميساج افير باسي اترافير لا كاميرا كاشي كي نعطي يخدم انا كي يلا شينا كي باسكو غار سي ني با لو بروميير ايبيزود سي ني با لو بروميير دي راباج ينوالا اترافير دوطر شان تي في دي رمضان بلا رمضان في كي عايد ان اكزومبل عايد تاسي بران اتوالي دي فوا ان بروبوز دي كاميرا كاشي دي كفردان تحبس لي ون سي تي لا ميم شوز باسكو فوالا ان كاميرا كاشي سلادي ستادير اتونس شويه او مونتو لا قاد لي ان ميساج افير باسي ستادير سي تي ان ميساج افير باسي سي با ان ميساج دو فيولونس سي با ان ميساج دو تريستاس كنتوالي ولا لينا سور لو نت En Égypte, par exemple, il y a une caméra cachée violente, c'est-à-dire qu'il y a de violence. Je pense qu'il y a le président d'un club sportif qui a saisi le procureur général des Nains, il faut arrêter ce massacre. C'est-à-dire que ce n'est pas propre à une... Mais le problème, je vais regarder, c'est que
avant, قبل لا نشتكي لي كاميرا كاشي جينيرالمون سي دي كوميديان اتفضل سي شي جوج سيتي دي دون دومين ذا الدومين سي الدومين نسد حريش اي لا الا بار اكزومبل زي كنت ولي لا كاميرا كاشي كيخدم مراد خان سي تا سي تا كوميديان كوميديان كونو دوبوي يحبس يحبس مي سيتي مي سيتي فريمون انا صدير ان ترافاي ان ترافاي يشلاح بروفيسيونيل دوبوي pour le zrier dans le qui est le producteur ce genre de d'insultes entre parenthèses ce genre de trucs visant à humilier ça tout le peuple algérien d'un autre côté il y a de brillants comédiens qui travaillent mais ils sont censurés le cas de Qiyous ils sont censurés à tas de choses ils sont censurés gen يقيم دوم كان يمكن يمكن كاين اشقار على يمكن يمكن كاين ولا كاين ميزان كاين ان ولا ils avaient pas de message c'est-à-dire juste comme ça c'est-à-dire est-ce qu'ils sortent d'ici هذينا لاني سوردين زعما ديني سوردين لاعب ني سوردين Parce que la plupart, c'est une production. Mm-hmm. Je pense, ils font des productions à proposer. Gagné, c'est une boîte, major, une boîte de communication à proposer pour le patron de la chaîne. C'est ça, généralement, ce qu'ils font. Mais tellement, c'est-à-dire, on n'a pas de professionnels. Ce genre de projet doit être soumis à une commission. Pour une commission de lecture à Taharan, c'est la même chose. Mm-hmm. C'est un produit, il faut proposer à des intellectuels, à des gens de métier pour le valider. Mais si quelqu'un parce que c'est une concurrence, il y a des chaînes qui sont essentielles, des lois qui sont essentielles. عندها راهي يسرهف طاسي الجزائريين ماشي ولا يخدم الحاجه هو كلا ديسونسي الجزائريين ليسونسيال عندها راسني سركف كي سي قاص قاص سي سركف السكور الزرب اللي في السوا فكي بوركو يا في فريمون طولي دو ستادير دي رياكسيون دو لا بار دي الجزائريه اين سني كمل يعني كمل لي كونفيرمون صافي واحد بلوس دو دو موي دمي غادي كوخام فاس لا بانديمي تو مي سامدي هذا دافو ce genre de truc à la télé mais c'est incroyable وينيت عيني قبلنا اعمر ثقشيشني ابارامون سي تشون جورناليست هاد المسيا شتو عرفت خمسه سبورتس كي مول الجزائر يروح لي تيكني اعمر شقيك الدومين كي انا غماس يروح لي تيك نضرب لك لا ماجوريتي اتيس دو دارو دافو دونك يحوت في الاوامر في لي زوردر البوفوار دي ديواني ديكي مكان ادى هضر تيزت اتغلق نضرب لك شو كذا كل حراك ني الى ايتي بويكوتي بار لي شين دو تي في لا فينير تغم سيدي تمور الجزائر عمار اسبو سيغي اسك اسك لي كيس دي قيمن جوستومون كيني كاين ولا ولكن ولا قري بريسك 20 ans دي ميتي جو كان اون في لا بير بيريود تغم سيدي تمور الجزائر سي لا بير بيريود صافي واحد كلكو جور trois sites qui ont été fermés. Interline, DZ, l'Athnito, qui ont été changés. Radio FM, voilà, avec le Maghreb émergente et tout. Voilà, je suis vrai. C'est du coup de Ferrari, moi je sais. Même si il y avait vraiment, c'est-à-dire on vit toujours ce genre de pression, ce genre d'intimidation, ce genre de réaction de la part du pouvoir. Et vis-à-vis de Tramsa, il y a des journalistes qui sont emprisonnés. Il y a des gens qui sont emprisonnés. Des journalistes, on a dit le Habs, Ahmar Khaled Rarnir, Sofiane Marrakech, Abdelhayam, Samy Atas. On a vu, il y avait des dérapages. La dernière fois, la chaîne publique, on a vu un documentaire, plutôt un petit reportage, les journalistes qui sont en prison ne sont pas en prison. On est pour lui dire qu'il y a donc c'est-à-dire tu as ce mandat le cas le plus flagrant le journaliste Khaled Rarni c'est flagrant le cas les sites d'information c'est flagrant donc
قلنا دون اون بيريود ميم لي كلاسمون لا ليبرتي دو ليكسبوسيون ديالها على حساب يتفكان 146 146 140 اي 146 يا با سي سا سي سي لا سونسور يا توجور لا سونسور يا توجور لي بريسيون دو بوفوار سوا اتيلي ريفي سوا كي فيرمي لي فال لا بوبليسيتي تو فا ديسباراتر سون يوريس ليسيش. C'est d'ailleurs ce genre que les chaînes TV qui est ce le macan mais allez c'est-à-dire le comité des rohan l'essentiel c'est la mal c'est la publicité ou l'éthique. Il y a pas d'éthique, c'est-à-dire le métier de journalisme en Algérie est ça dérive menacé, ça dérive est en danger. Nous même la dernière déclaration بالحمر اعمال كاتاستروفي التواغيت هذا ورجين تموت الجزائر ساعه غلف نساء بيرك اما كاين انتورا ما كاين يهضر دو في لا ليبرتي ديكسبرسيون في لي ميديا وقلنا راه نتولى النظام لا سونسور وهذا راديو شطر واش نظام اللي سير ستادير نو سوم ابيتوي ديسكور اوفيسيال سي تان ديسكور اوفيسيال تو تو اون فا با ساتوندر ا ديسكور ميو كشودينا وينا سي تان ديسكور اوفيسيال ايلي مينيستر دو كوميونيكاسيون دونك اي ستادير سي با نوفو بور لاجيري On a vu l'époque d'un ancien ministre de la Communication en 2014 dans le siège de quatrième mandat de président déchu, Bouteflika. Il est allé même à menacer les entreprises, tout ce qui est, c'est-à-dire à faire la publicité. C'est-à-dire, à l'époque, il a ciblé le journal Watan, par exemple, le journal Liberté, le Khabar aussi. Donc, c'est pas nouveau, c'est-à-dire, ils sont là. Hamid Guerin, la mémoire est de Hamid Guerin. Hamid Guerin, Hamid Guerin, pour ne pas le citer, sinon, nous sommes là. Donc, je me souviens Hamid Guerin, c'était en 2014, je me souviens très très bien. On était à Boura, c'était l'époque, le patron de Civital. Et il s'adresse à Brab, dans le cadre, il va racheter le groupe KBC. J'ai initié moi-même une action de solidarité, un sitting de rassemblement de soutien en faveur des travailleurs du groupe Khabar à l'occasion de la venue d'un ministre de la Justice, c'était Taïb Louh. Quand on a organisé un sitting avec des pancartes et tout, en soutien aux travailleurs, groupe Khabar, le ministre qui lui-même, il était en visite de la ville de Bouira, devant la cour de justice en chantier actuellement, on a des fourgons de police, c'est-à-dire des fourgons de police, ce n'est même pas des policiers, on a des fourgons de police, chacun a une toilière, le ministre a une toilière, chacun a des zardins d'un niveau, c'est-à-dire toutes les voies, la presse algérienne est menacée. Il menace pas le pouvoir. Il n'est avec tout mes respects en manœuvre et en maçon, il n'est qu'un jeune, il n'est qu'un jeune, c'est un Serge Wang qui n'est pas un journaliste. C'est-à-dire, il suffit qu'un ami, il y a un ordre de mission, c'est Yves Kessi, le patron à Chaud, a dit, ça veut dire, demeure les arrières. Donc, c'est pour ça que c'est vraiment il a sur l'autorité de l'arabe qui. وكان فريمون على قابلين استدير تعزلن فوالا ثاني مرتا احمر قم لي يدي وكان عندي غير تمثلت لي ظن هاد الثلاثه وراء الراي خليفه قريشي خليفه صليد انا عدت مشات توران يعني لو كونفيرمون لو ديكونفيرمون دي تبور الجزائر دابور سقسينو ام جورو اسك الجزائر ساعه كونفيرمون خاطئ
خاطر كنو فيه مغار عثيكلت اخنين الى نكون فين موتي كلت نحبس كلت البرونج 1400 في حونا اللي تيمارا الغاشه لا يحون نتوالي لي فيديو اخذ من لاشين داو نزرا فيا قلب لوز مارا اسكي لي الكونفينمون اللي جانا خاطر خليفه صح يعني لا انت لما نوغي داها ثلاث مسال تاكير يعني عقب شمان دوك خام دي ثالثه كانت تعيش هي كار عطانا كار نفسد كار ديال زان رمضان مرا ان ولا يكو هاثا في مولا دوني تنصحوا يا لها ثلاث مولا اي بعد نفلنا ماشي غنحكي لها ثلاث مولا وكوزن ساعات اللي صار ولا غنمشي سدتها هاد الثالثه كيس عدت سدت يعني سلفتي هي كيني واسع يعني دمتت شي راه زمان لومور سدت سواسه كيني واسع ماشي ما نغير في المجتمع يعني سوس حس في ضم قرات ان ولا لكن هذا فو غا ميال تيك تاد دي سفرا ولا سي ناس كاين كيني ماشي داش تاكي الدنيا فغا الدنيا كان غتولي ضان غلا فاك ديني غاك ديك ديني غا ول اس كاين ديك لون غلا فوايض اك ديني اول نظام دونك هي كي يك زينين هاد كوانا سيرفيس ومثلا ظلم الى غا فو وديرو حاله يعني اكثر لي جيتي مو ديرو حاله ودي في غير سكو كدوز زينا في جنسه كي علي سيرو دا سيرو تو يعني دا لا فايض سي كي غازافو يفني لا غا مسنين غا في كاباسيتي يفنا خاطر وكي يبتي دوا وكي تياسي وكي يعيني توا وكي يكسي وكي دونك مي لا داوي و زمان اسر سي نسي كان تصرصو غا في قارو الحكم نسمي قزرين الناس دون تمثال وترجو على سيكسن وكي نشد دون تمثال تكني واسع يعني غا سي كي مي لا تنتقضوا ضد نغايد عن هذا شو تنقيط اخر قطع نتغمس نغتغزم سكي ما لا تنتقبض شي الفيسبوك تماركر يعني ستاتيو عندنا داك انت مورث لنا غوس الدياره وتقى غير مورث لنا غادي غا زافو غادي نزافو ويش الدار تبسا تكنيك لا سكي راك تشي كان دو حنا كنفلن سكوا ماشينين التشكيك في قدرات الدوله السكي والزبيرة دنينين كوني غدا كان ويلا قرا اين كتخدم اين كتخدم الدولة لكن سكر تشينين هان الكونفير مقيمة بخاما ثم ديتنا شينين هان تحونا غلديت ديلي كوافتورين غلديت تحونا غلديت جستو ما سابروف كوا خليفة لي ديسيزوية كي شفاغ تروهو وفانتارا وتصفيتارا ذامك تي كنت ضمن الراي تي كنت خاطي ذاك دي فرنسا تفنيونا الراي ارتورز بدينار ذاك نيمان 11 أضخمنا دي كونفينمون شويت شويت دينا تيك وياك تيك وياك قرنا كان زي كي تبدي أمثثة أشو روس عينا الرأي الرأي أي قيمة بار إكزومبل أشو راكا سا بروف كوا الحكومة يا جنسن سلمي ديني لاني نعيش عندك نقوان على الرياس راه الفابور تغرق ما الا تموت على يوم قارو الساعه غاتصي قراي واغي سنا غكذوا يعني نظرايك انا انا سيرسي امشي توفنا غا هذا اقفل فكرة ولا غا هذا سوا ديك سوا ديال وا دونك الا من نور ديال السن دونك ماشي يوم ناخذ السفر على الراي انا راه نسرقت انا هذا تنشد حريش متهمسه تزرد داك اللي غاستكير اسمي ما كيخم يمخلف ديال سوا شو طار طيب السكير ها سوق التجارين وخدمنا انا غادي خدامنا هذا يعني بوست دونك السكير اكدود الجزائر استوى وكدود وذا فوياك ايوا كان هذا زياون هذا خمشي انت ولا هذا زياون سوا شو اللي نيكو يخدمنا انا هذا شو هذا فو الجزائر يفاد ديما نيش تلقى في الثلاث ويزميرا لا غادي يسدوا ياك تمثال ويزميرا ولا ذاك دي سبيطارا ام جايين وسعنا لا فاكم دونك زيني سي جاد ويزميرا لا يسدوا سوا السكير دونك امشي امشي لا تمولا مبارا مسكان ديري من وكاز يخدمنا لا مسكان التاويلا تتقيم بالكخاب دونك سوفر بوتشي انا المعاونه اكيد دورا ميتا بول فخاب دونك هذا فول ديرو زميره لا خطر او توفى ليا راه في الصح داك التبزوالو بسم الله دار ماشي دازا فو يا غراني سنه نفهم دي تمثال دونك نتوالي وين ديو سنه ترسل كومضيق ماشي راه مضيقيس دونك اشو ديو فها التفراس اني شي خدامنا لو غادي ناخذ ديب باسكو يش عارف غادي يلو يش عارف سوردينا خليفه ويا شي سورديين ذا فيك يقد مراي روح تسلم وقتي حونا روح تخدم اكاد النظام اللي تمور يربحون تيقدوا لي خمر سوبفونسيون نتاعيون زيني لا نتقل غير كاع في مثال تاكي سولدين دونك تنشد زاد البترول كوسانيك يدان وكتليل تاكي يعني غير الهلاك دونك يصوم بدا مليح حنا كنا نزرى تامور سنا تامور يعني غير يفنان كان غير في البترول ونزميرا نخدم ذا النظام دونك كاين كنت عارف مور سنا اما الصحاري اما يعني غير زوغار اما ذي لي جوني راني كفهم من الزمان ساكن تشكيل فلاس انا وكنا نبنوا هاد ساز مسا غير جهدني استحال ساكن دونك تشكيل 99% هاد وين نمشي لساكن دونك ذا البترول
كنترول هذه كاز دوانيغ الساكن ما كتصب تصب البريسون دونك ها سموت ديالها باسكو تخسر والزميله لا تشدو تمثال كاين كلاك دونك الذكر تسد الذكر دبالو غير غير ونر كوكدو تنعيش دونك الزميله ما تغير ما تاخذ دي من ونس كامله لها في المنطق اسنيني لا خصها كاين نقي كون دا خدمت في حونا خدمت وزعتين انا نغور تقالها تبوسنا كدير دونك نظري كدافو امشي شدي تمثال ما لا فاز تحانو تيشي الساكن دونك اسكي كي داو لا فاكتور تريسيتي كي داو لا فاكتور بومال وكي داو هنا هاد ويا غاد لي زامبور دونك اذا غني اسلوين عندي نان الزرع يدير من ندال ناس ني دالا زيني لا نويس قد فالا يزرع داك ني دير من زير جيف فوكيدو دي كلا زير جيف المواطن البسيط كن هي لا دونك هاد ديال جو بونس سي جيو فاتنا هي كي انا كدي في كهات كيرا تفاصيل تمشطح داك انا دافو الزهر ساكر يعني تحسي في مزايا هاد اقتناع قاينا خلاص تمن الناس وذا بويا كي قالنا شي حاجه هذه السجن ما هات بالك هات بالك دونك هي كي سبوس غار ويض استفقان بلي اكدو هذا فو الجزائر ونزميره نتشكل فلاس اما مي اخلي فيها اخلي فيها اسمح لي ما تفضل انت ديسيزيون اللي طيحوا ناس اسك سي تانك سويسيدير ما زرب بك تيمور مقرون يردوا في تير الدواء ترى ادلي اللي ادلي ني كوافور ادلي تحونا القش تحونا تحونا كنيضني مارا اسك سي تي ريسك بو لا سونتي public ink pas domaine que tu vivais de guinio idlina mas slidlina ex ina hina kat kham dou ina ex ti risk ina di swati hin lakatura ina on staal li doni isha isha en fkla marque li tok tkhuna droit li mam habitude droit est-ce que c'est un risque pour la santé publique khalifa غير عشان غير بس الإمام ذاك الحمد لله أنا كوني هذا فول الجزائر هذا دافو حتى يقول أنا كنت دوني تصدق في ثلاثية لهورن سوا ولا سكي يعني ما توالي ظهر التلفزيون الجزائر دوك دو غير ما تغم سايتك أني ظن نغات وهذا سلوي نغي مضبرا تموت نغي نغلافا يمخلافا ما يقدر ضرر شي نهر تموت يتدو كلش ديال الوقام كلش توفا بيا دونك مزيان أنه فانا يسفر بوتشي السبيطار تخدم كارزن ولا شكو يعني تقلق ما تروحوا غار ونار توالي يعني سوا ني شي نافارو لينا فهمت باللي راه ساكي لا تسنات الجزائر لا الجزائر وزافو لا الجزائر بوكدود جار سنات كي الجزائر الجزائر وزافو هذا الجزائر بوكدود الا ومجرد مقرا الناس كي قال لك شيخ محمد الحسين يقرا شي اول يستاول يتناول انف كنوف اذا فوا لا ساكي غير لا يعني غداين يتجاني زارينا تفقد 22 يفريد يا دانو مازال تقرا ولا تكمل ديجا تكمل الساكي تسود ما ون النظام اما في المعاونه اما تي دوك وين يقدشنا الساكي قلنا مازال تكمل ان شاء الله ما تعدي تالي الساكي ولكن انا نبنوا الجزائر ان اذا يا لا مازال هذه اللي غادي تكون الساكي ما نتولي غير الساكي دابا جمال يسدوا تمثال نتولي في مولان البارا في مولاها في ساعات السبيطار ساعات التاويل حريش التزمات يعني يفاز نزبها الغرفة اش قرط التكير في التفاس نسيت اش قرطو من زميل راه نسدو نسدو تمثال التكير تكرام ديا هات دي جابون عشوغان هو علاش على كل معنى طوال التاويل في خدمة التاويل في مقرر الساكير عشيني نهان اثال كونفيرمو ديك ملا مدى 14 سكوكولا كوي يعني شو ماشي راه نسيت جاي عشيني تيحونا البيت كلشي يزيد دونك يا نور سكوا صغار وايض شحال هلاكات موفان اكس وشي وطن كيان كوفيد 19 يتنان ونظرا لان يعني كيت لو سيستيم سانيتير ديال الجزائر السيستيم يقضى واش عارف لي موين سي تان سيستيم اللي ديفايو مز مدني سخنه ولا كي واش عارف كثير على الشاشه جهاد مثلا مد يعني لان دايون الحمد لله تسولف كي كتقول لي تقصر كثر من الجزائر بس بطلات كوي مخلفه قالنا كذا كي نخدم لكل يوم اللي تقول يعني احتي ويوم مزال هذا زيرو اذا ما الناس تكيك طبات ولا عايز مسلمان لان طبات تسكو سنه لا بافيتو سنه لا تكون هذا فوغيش من 48 مليون جزائري اما سين غماس اما سويك سويك دي قار تيدت وزميره لا ديسك تاكو ميم سي وسي طبات وسين انا لا غرس مي لا تشفط النيض ذاك اللي مشات دايت مثال وري لا قال نغاها سي لا يخصص ادرو حنا كرفد ولا ذاك واش في غالاش ولا ولايه مادي واد سفنا شو وني خدم ديت بطريق من لا فيديو يمايك ذاك اللي اقل انا غنخدم ديت قلنا سين ويكارزنا لا ويفزنا لا ونسعى على التاويلات ثبت نيش كاع الناس كونفوكاسيون هذه واحد في الدغار ان شاء الله السكير ما الا تخمم كان زيك تيل لي با ولا ويا شديت موت الجزائر السك ميم في اللي بخمم ما الا تخمم جا لك ديما وزين سي درنا خليفه يعطيك الصحه في كارديد دي وليد كشيده لو بلوغور ني 25 سكوشين بوتا الحبس مون ديبو سبا ميدي في كرايس يك خدمنا فوتو اللي ما توالت زايلي لا سلمتك ما سلم انا ساكي هذا فو الدير هذا فو تسكواد التلفن هذا فو تسكواد مزقون هذا فو تسكواد ولا تكسفرا ولا سليديسا ولا دونك هذا فو ياكي تسكواد ولا تكسفرو
اسباتي سور فيسبوك تكتب هذا يوباز هذا يوباز امسي انا فرجو هذا يسدو هذا المثال تم قرانين انت اشي غا ساكي ديك حليش اللي مخالف نعم شاه فرجو اكدي فوزم سوا ساز خض على الدار الحمد لله داك انت مرت الدير لم تخي رجاز انا نتقبل انت سواع هاد القله طويني سعان لي مويا ماشي ما في تفغس مقرن هاد نزمه دونك ميم اسفاس حتى قلت سنا خرج مي مقرن اما التغامس ابي قارن يعني اختي تكني لا انا من اول اس تي في اما بير تي في اما لا نشي لان تغامسي ونا هاد الزمه تبدا نحسب تسوي تسكن لا انا غير جاي نسكي غيتنا غندير سبيطار تسوي لا مشطوحي وكنا سدو تمسد اما عرفتي دوك اللي وني مخلفه نسكي راني سي دوك اللي وني سكي فقنت ذاك نزافو للزاير نزافو يجهدنا لا اسكي ما تي دوك اللي وني قد شند قلنا دير المزيان في المزيان اي تفارق الماء ونا اي مغزال استكن هنا دي جماني صورديين اما وكادي لا دي تموت نهضرات مو خطا مي مارش كلان دي فارات مرت تفكن دافوس المعاونه مقر استكي تي دوك اللي وين داغني اي موضاني قلان دي سود دار تي دوك اللي وين غادي سقوم تو دار في الكوميتي دو فيلاج اي تعاوني موضاني دي تاوين دوا تاكارو ساك شمنها تاع سكاسه دارت بيزال في كثير تاوين داك في القله ما انا غادي نفوغ سكات مقيضان دايلا غتفضى الا ولا شي الا ولا شي قمي ديا خليفه قمي ديا يعطيك الصحه قمي ديا الا ضرا ولكن كيقشر يوسف هذا فويا كي الا ويا شي نسعى سنه نسعى سنه الجزائر اذا كنت مثلنا لا الجزائر ودا فو الجزائر بوكدود الحكومه هي كين جراد الحكومه جراد دونك طف الراي اذا كتخدم عندي كونفيرمو ابري توغال توغال ما هو من زمان سخدم ما توغال ديال الرئيس من زمان سخدم ولا كي بيسك تعاود ناس اون فا نكمل ما 14 مي مي دي ثمان نيضون في حونا الليت الشعب نتواليت مالوروزمون ديك راني الولايات نتواليت مكيد دو كولون ما دي حونا القوت ما est-ce que le pouvoir à Youssef est conscient des daraja ntgniti gin la puisque le covid 19 gien natana gien le covid os du finera douar toura a chou djani mdaninat akhdem ntihou atsni ntihouna imara est-ce qu'ils sont conscients arba gien khati وتا سليمان فقسطقي لو كوفيد بصح يتشاك الموند ولا كل بلي Cela, on a dit de faire une doigt, mais nous connaissons, on a dès le début de la pandémie, mais il faut faire attention à faire. Parce que nous avons le système sanitaire de mort, il est fragile. Il est vraiment fragile. Parce que, dans ce qu'on a dit, 20 ans, le Hukoum Bouteflika, il n'a même pas pu construire un hôpital de Gouada et soigner une salle déjà. Voilà, les Mikhalik, tu rends de quoi à la France, tu rends de quoi à la Suisse, tu rends un peu partout. À Saguir, ce qui dérange justement les Américains de Nad, nous regardons le confinement et le déconfinement, c'est que actuellement, même si le régime confine, mais il y a une certaine solidarité pour les racines. هذا فون يفهم شويه ديالهم هذا فون يوالا بلي لا غاشي ميم سي لا خطر اكتيالمون اون بو دير كو ليتا الي ابسون ما دنيني ليتا الي ابسون سي كو اون رومي با اون كوز دي فولونتي سينسير باسكو الحمد لله مازال راهو تسميت ان بو بارتو يكحمين تموت لا يكحمين تموت نسان يكبغان تبني في مور مي لي بوفوار بوليتيك اللي ديفايون أمشي قلا كومون كي لي ديفايون سيغميت كوما سا لا بانديمي ياغي توت لي ستراتيجي بريز با لي ديفيرون غوفيرنمون دون تو لي ايتا كي سي ريسبكت دون تو لي بيي اي لي بريز با لي ريكومونداسيون دو كونسي سيانتيفيك دو كونسي سيانتيفيك اي لي كومبوزي با دي بروفيسيونيل سي دي بروفيسيونيل اي دينين Est-ce qu'un confiné la régime? Est-ce qu'un déconfiné la régime? Est-ce que les masques? Est-ce que les masques? Est-ce que le gel hydroalcoolique? Est-ce que tout ça, ils ne l'ont même pas abordé. On n'est même pas abordé à ce jour à ma connaissance. Mais le ministre de la Santé, Youssef, on maîtrise la situation. Mais justement, est-ce qu'ils sont conscients, Youssef? Parce que c'est un échec, c'est le gouvernement, le pouvoir, toujours ne se laisse. Même Bouteflika, ni le Rachid, on peut même organiser deux coupes du monde. On ne peut même pas organiser un championnat national.
On ne peut même pas organiser un championnat d'Al-Rachid, l'insécurité, les familles mouvantes, un spectacle et tout ça. C'est ma chère, oui, c'est cela, ou mazala, c'est cela actuellement. Parce que ma cela, en Kiné, soi-disant le ministre, il n'est même pas ministre, c'est un désigné, lui. Il n'est même pas légitime, hein, qui sait que le pouvoir politique qui était bon et sont pas légitimes. Un pouvoir illégitime, que ça n'est là. Il n'est pas Un plébiscité par pouvoir le peuple. illégitime à Youssouf, mais si du fait, il y a quelqu'un. Non, Si du fait, il justement. y a quelqu'un. Attends, non, Il s'y roule, il s'y roule, il s'y roule. Le chab, il est illégitime. Il est justement, il est Le pouvoir illégitime. soumet ça. Le pouvoir soumet ça, il est illégitime. C'est pour ça le régime actuellement, ce que les jeunes-là, ce que les jeunes du football, du quartier, ils s'auto-organisent. Ils s'auto-organisent. Mais à one point, il y a certains. Cette solidarité. Mais le régime, il a compris ça. C'est qu'il a des gosses de solidarité de manière pacifique. À ce que la solidarité, ça le dérange. Ça le dérange l'Union. À ce que même l'Union a de faire un déconfinement parce que je prends un faire un déconfinement massif. Parce que même, par exemple, il y a de l'air un salon de coiffeur. Il y a de l'air, par exemple, les transports. Voilà. Ça veut dire, il y a de guerre. وقال كما قال مدن ان دي كونفينمون ماسيف الغشاء وغالين تخدم باسكو نكون جوستومون مدن وغال تخدم دونك سي لا بريزونس فيزيك الغشاء اور كو مدن لو سونغ اون بويسونس ريجيونال مدن اون سويز اون بويسونس ريجيونال اون بو ميم با ميتر اون بلاس اون اوغل لو تيلي ترافاي سافي دير تو سا سافي دير الجزائر يوسف سبعه هو كتهضر شويني سبعه طاس طاس سليمان سافي دير نو سوم على كرين مي كان نخدم لا كومباريزون كوزي فوازان لو ماروك سي شفنا ساكير سي شفنا البرودوي دي ماسك نيفو لوكال عندنا نكونيش كاع دو افيون ميليتير لا شيني وين اورن دي ماسك اونزاري ميم با اسكو سي دي ماسك بريمي اونزاري لا ميم با شحال اللي تنخلصون شحال اسكو يا سور فاكتوراسيون اسكو لي ماسك كاع اوفون او بروفيسيونيل خاطر ساكي زاغون جورون اوماج Et les médecins et les infirmiers, et c'est là où ils se nettoyaient les différents services, parce que vous gagnez le chab, d'ailleurs, le chab, le ministre on maîtrise la situation. Vous ne maîtrisez pas la situation, monsieur le ministre. Même si elle dit non, monsieur le ministre, c'est pas respect, parce que vous connaissez le cadre. نتقاد نحمل تمورتنا مي بار كونتر شنو تمدم دان فوريف تمدم دي فوريف دي فو بروميس دي فو بروميس يا با اونيكمون لا كيستيون دي لي ماسك كيغنان كوينا كوم كيستيون اكيد شقارن ماجور يا ميم لا كيستيون لا فوني لي زيليف هنا داكي روح يجي نسقسي يوسف ما سمح لي يروح يجي نسقسي اشوار دي تزوارع هذا شو كتجي الحكومه تبدي الرئيس En 48 heures, mais je ne sais pas. Le confinement, on a dit confinement. Est-ce que tu as dit que tu vas aller en France? Tu es en France? Tu es en France? Chose ni genèse d'in. Rien, c'est très clair. Non, je suis convaincu parce que tellement ils ne peuvent pas répondre à toutes les questions qui se posent actuellement à travers Tanzario, c'est le Hadja. Et Dieu, dans la précipitation à faire, parce que Zaran Belir. Le pétrole est sauf, c'est une soulèche, chante. Donc, c'est bien, on lève le ping-pong qui coûte chabis. Donc, la balle atteint le chab. Allô? Allô? C'est la rare, hein? C'est la rare, Youssef? C'est la rare. سجي لا بالا سنة الشاب دونك سجي سجي شاب سجي شاب شاب اللي دون فون لو فيت اكومبلي افيرا باسكو سجي شاب ما سنبغيش على تخدم يقدر واحد يخدم مي دوا سوبفينا لو بيزوان لا فامي ينس خاطر سي شفنا سجي اللي تا ولا استعوانا لا استعوانا لا لي فوايي موديس ونعيشون 5 6 برا ويسي لقات لي شيتش الا دوا سوبفينا لو بيزوان فاش تقرا كو يا با يا وسايا استراتيجي كويرونت
pour répondre à ces questions. D'ailleurs, d'ailleurs, même les, soi-disant les institutions officielles, notamment le Parlement, les questions sont des institutions vacantes. Et je n'ai même pas à l'avenir. Parce que le pouvoir, une vision. Il n'y a pas de vision à moyen terme et à long terme. Ceci dit que le régime algérien, non seulement il est illégitime, ça y a le pouvoir politique, mais de l'autre côté, ça a cette culture de la sélection. قميديا يوسف قميديا خاطر ماشي تصل الوقت غد مازال راه اعمار كشي يمكن ولا تمشي تاكل الكونفينمون اسك بحاجه اذا الراي العايق يخدم الحكومه ناقصي تناكت سويسيدير بعد ما تجد لي تكسحونا الغاش دوان الخدمة نسن يمكن ولا كشي تمشي تاكل اعمار Non, c'est-à-dire avant, on est passé de confinement, puis des confinements partiels, et d'un seul coup, on est au confinement, puisqu'il vient de prolonger la durée jusqu'au 14 mai. Non, ce que je voulais dire dans ce contexte de crise sanitaire, c'est-à-dire les défaillances des pouvoirs publics. C'est pas le moment de tirer sur deux. Tu vois, il y a une crise, il y a un contexte sanitaire mondial. Il y a un ennemi invisible, donc un idiocène, c'est-à-dire un appui pour freiner, pour enrayer la propagation de virus. Bravo. Ce qui ne devait pas être fait dans ce contexte, c'est que les scientifiques, les médecins, alors que le peuple algérien, il a quand même signé le Kadaki, mais malheureusement, il a quand même signé le Kadaki. Par rapport au déconfinement la dernière fois, le communiqué les autorités centrales, ils ont commencé par les salons de conférence. C'est comme si un mec donc c'est vrai, il faut reconnaître Blé. L'Algérie, ce n'est pas le cas des pays européens. C'est un pays, c'est-à-dire en situation de crise économique. Il y a beaucoup de franges de société qui s'ouvrent. Balek, Meilan, c'est-à-dire. Balek, Denik, j'ai le gouvernement s'est mis sous harcèlement, parce qu'il n'y a aucun mécanisme. Par exemple, les petits boulots, les petits métiers, qui soient les maçons, soit les ouvriers, les travailleurs journaliers, où ils ne sont pas déclarés à la sécurité sociale. Ils n'est pas déclaré à la sécurité sociale. Voilà, donc c'est une catégorie qui souffre. Pour un déconfinement partiel, parce qu'ils savaient qu'il y a une catégorie, en quelque part, qui souffre. Mais le problème, ce qui est regrettable, c'est que nous, Madinia, on connaît, le respect des normes, des mesures de prévention, c'est-à-dire on est concerné. C'est pratiquement toutes les villes algériennes. De la journée, les rues grues du monde. Est-ce que Chab est responsable et a dit que ça a pris de notre côté Swazalis? Est-ce que Chab est responsable là? Il était à Amar, mais il a dit que c'était un peu de l'homme à Mais Chab, il est responsable. Dans un contexte de crise sanitaire, tout le monde est responsable.
لا شو كي وين خطر اللعيبه اللي باش تفهم دولا اسي ماري فار فرا هذه الزدمار تحانوس هذه شنو مارشي يقارس كان باللي نو نو سي با مو كي ماشي كيراست ماشي كيريت في الفيروس كي نو كي فو لا نتو هي دي ميدسا مازال اللعيبه دار صوره ارسلوا بالي كورونا من الاركين ها ماشي لو سي كو الكورونا يا دي ميدسا اللي هضر جو في با كونفيونس كيني او بوفوار Mais il faut faire confiance à des médecins. Les médecins du quartier, mais ce que les médecins, les médecins, c'est un des infirmiers, un danger réel. D'ailleurs, Arthur, les scientifiques, les médecins, le personnel soignant, surtout au niveau des hôpitaux, mais ils ont dit que pour le respect strict des mesures de confinement. Mais ni rafid, les dernières mesures qui entre parenthèses du confinement partiel, c'est probablement pour répondre à un besoin d'une population de catégorie qui n'arrive pas à subvenir aux besoins de leur famille. Ça, une toilette un peu partout. Quelle est la semaine passée, j'ai fait un reportage par rapport à aux travailleurs journaliers à son niveau, c'est-à-dire qu'ils n'arrivent même pas darn, à usurer, il n'y a même pas une baguette, un pauvre, ça me dit qu'il y a c'est pas de sa faute, c'est la faute au pouvoir public, c'est-à-dire c'est une succession de à choubara, on n'arrive même pas, on arrive 11 rien, 11 rien, le taux de chômage, les chômeurs qui ont des Algériens, 11 rien, mais fort heureusement, il y a les campagnes de solidarité qui sont mazel. Surtout une toilette beaucoup plus difficile de travailler, nous avons au niveau des villages surtout, depuis le début de la crise sanitaire, il y a des campagnes de solidarité extraordinaires. Il y a des villages qui s'organisent, il y a des comités de quartier qui s'organisent, nous avons des nouveaux croissants, voilà. Et donc tout ça, d'où y a parce qu'il y a des mal au cœur, d'où y a juste maintenant, il y a des millions المعاونة أفكريت وشولين تغليين يتوقف توقفوا في الناس مليون إياه ترى يطوف ويتسطفر أسك سي فا يا في سات ميجور مي جو بونس ولا ريفي وقال قال ما انا كيك شوز كوم سا زريد سي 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 تي با لو مومون سي تي ا 3 جور لا 4 جور لا في دو نورمال اون ديسيجن مي فو دابور روسونسي il faut voir déjà qui اتصفط بالك اتصفط ولا جير اتصفط ساعه فحال وتي لي كوميرسون او نوار مي صدر il peut bénéficier de 10000 دينار tu vois il est en chômage il faut aller vraiment شحال تاكل الشوماج دينا عمر شحال تاكل الشوماج دينا La prime de chômage. Non, le chômage. Il y a la prime de chômage. Non, il n'y a pas de prime. C'est-à-dire, il y a au niveau de ce qu'on appelle les dispositifs, au niveau des APC, le filet social, on va pouvoir journée jusqu'à 5 000, je pense, 6 000 dollars et tout. Mais il n'y a pas vraiment de mécanisme pour faire face à ce genre de situation. Voilà. قميض أعمر وقاك جاول تقرا بري هلا عدا خليفة قريشيك جاول تقرا خليفة هلور الشعب بيتمعاون بوي غير سنتو درين تمعاون لد دي كونفين مو دفات خم الحكومة دوكا دي كملا مال 14 مي ذا شو التغرية إزمة تساعد ذي الشعب أعمر إنيك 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 نتوالي الغاشي مالوروز موت روحون سل كثرار تحونا ويكث كان في مانيس شو التغرية إزمة تساعد ذي وجود الزيرين خليفة فالمرت أجيب أجمل في منها فوالي ودي لعقل وولاك وبكذا كوي قد شنا سكيد قلنا لما ذي مجيين أما ذي مسنون يمخلفان دونك ساكير أكني دنان وثمثنا لكن تقامك وقال إلى نسكي قلنا لأنك إذا كن أدفو يكي أنتراجو يلسك أها تطاسمين ولا تمشي كسدا ثقوني تكير دونك إذا كملت كملها تمتشير ذا سكم كدي سجم دونك الولا غفي ذا مزوالو ميدي فذا الهلاك ينأي 50% نخدم نلقي من كخامن ماشا وتفهم لنا نوثن 50% ودنا نالذا نواثن ومع دنا نشين حبس ترانسبور سبيطارات هذا الدين ومع دو غاين مجايين طبات نزا فيرمية تروحون غافضار غار سبيطارات أني أنا دعنا حريشن الله كل قرايا غساكير إمن كيني غدا سلمات دي التناوي الساكير ونظريا لا يعني غورة الدو نناون بصح القرايه ذو غالنا خليفه لو برومي جوا مغلي طغاره
انا غلاف تصرف كاع ناس امن زون جوان مي تقيم انا كان الى قد مقيمه الكوتي بسيكولوجيك يعني المازن اساكي خاطر نكون غنهضر غا في القرايه غا في وسدول ماشي غنفتو غا المازن نهضر في المازن اختي مدبر ماشي توجور انا المازن ثلاث دي طرف اساكي يا هل ترى غا فين المازن اين كو يعدن فلاس مساكي على غاو كذا شادين شي هذا الام ذاك هذا الباك تقلق يا يا لا تهضر غا يستوي لك غا في الهدف قال لك النظريه لا من غا نرجو نغشر نخدم دونك ميم الكوتي بسيكولوجيك يسعى زال مقرن ياكي في اللي غادا فويس الماضي هذاك اهل اهل القرايه من الحد برومي تريميس دوزيام تريميس بالنسبه لي مقارنه ثروازيام تريميس اللي غادي يجي ذاك تكرا نسكوا ساكي غادي تقول وكذا لي بروميير اني وياض اني غادي نحسب برومي تريميس دوزيام تريميس هو كنا عادين وقدروا يساوي صوابنا راه 10 في 20 يزمرت نخدم سبتمبر لا طراباج كني نخدم هي السكوات وكذا سادر شي هذا الباك هات الزمن لنا اثر لنا سبتمبر لنا الماده وتنا سبتمبر ماشا كنا تهكي ما نسل وما تنظر ما تنظر ما تستعدي شيء ميم سيكولوجيكمون تيتهكر ايمانيش دونك الساكن كون غنتشكل غا في الساكن غا في الوعي المواطن كيش كان في ثلاث طرف خاصك غا هاد كن دنا نوثبت لنا هذاك ماشي يا كوي مزيان الساكن زران دي شو اي ضرونا زران هاد الخطوره الهلكه كي ميان تواليتر تفغانا تروحونا للسوق تاع الصوب يعني وزمير غالا غاد لوما كيني خاسا هاد الا لوما انا وزمير غالا لوما نوالا غادي دينا غوزاف وغادي فرق مليون ولا غالغاشير امشي روحنا غيوانين دونك وين يخص مساكي وزمير غالا كيني لوما دونك لا وكا شي قرار تتخرج مثل في الكورونا ولا تجغالاوي واد مثل الى دونك ما تفرض الهضره غنساكي تحسي في استقراح الحال ما انا غنو الا قال كان كوني غنطفى كنش قال تكفو صاموضي الا قال فهم في مثال دونك هذا هو كي غيدينا انا دفكي مليون لان يعني ساكي عطاتي شي قانون دفكالا الا فين في غيوانين ساعتك يسماون امزدا الا ديت غيوانين زرانا كوي يخدم هو يخدم لنا الا ما تما فرح لا ميرين غا غيوان تو كنا تماركز الا يسهل ولا كل شيء الا سور يسمى سور الناس ديت غيوانين ساعنا كل ليست كمزان دونك نكون انا غالا ما زوال التزوالا دونك انا الا كنتشي غا في يمنا ونشدو غسالي اكن اي وسا الحال دونك انت في فمدان يا لي ودكم كاني خطره من نور ماشي من نور كانت تارتيت من فرد سكوس انتكلا ولا مازال زعنا تلفا ماشي زعنا من نور هذيك من معناها ستة ولا النظام اما المعونه يا لي ونادي عاوني بس اما زعنا ام جي اي قد شنو سكت تجمع تنفرات اما يا لي ود يا لي ود يدف كنافوس اي مرتك تالمير تاخلي فقري شي يعطيك صحة تالمير تبقوا حتى كي صحة الفضوري اكيد مليلي تقول الثين النظر ما يبغى ربي اش جاول تقنا يوسف يوسف دونك تيغرينيك يوسف زامي سليد يوسف وي الور ميساجيك ايو قدود اه ايو كان يقدر هذي عاس سيمانيس هذي سحبيب ريمانيس دي سواع تاقيا باطانا قيل كوفي 19 اش جدودك تماعون بوي غراسون تودريك تماعون بوي غراسون اولا غورك يوسف كنا شوف غادي نكون كونتون كريتيك لو بوفوار لو ريجيم ما دي البريزيدون دو لا ريبوبليك شي نو اون ميتريز لا سيتياسيون لا مينيستر شي نو اون ميتريز لا سيتياسيون من ما دنو ح التيران التيران دي جان وليهم بليهم ما تشي رينا تقارني قلنا سي تو تافي نورمال في الكريتيكي مي نكونيش كون نكوني نزرب بليهم اجدود il est intelligent اجدود il est capable il a démontré à maintes reprises شحال اللي كيدير كوادي ديال الحاسب في مورتنا اون 2001 في الحمله الباب الواد صرح ديال زنجلان بومبرداز صرح ديال لا كاري دي غيران ديال غاشيون 101 بوي على سنيا ان سيرتان سوليداريتي et il a la solidarité غير لا قات كمي لا سوليداريتي غير دايور شكرا غطا ستا سي غريفن عندنا يعاون الناس ودار سنين ومزمرون باش انت كنا دنسك افول سميش يسو دار نعاون لغاشيون اون دور اون دور دو بوفوار الدولة تعاون شو مليون يوسف الدولة تا كم مليون مغرب الدولة تعاون كيني شو كونتر ادعاون ادعاون غا جون اكس عند 20 طون 24 طون شومور سو مليون اشومور غاقشيش انا تقشيش لا بيزوان دان ترافاي تعاون لي فامي ديمينوي لي فامي ديمينوي يوسف ماشي كان دار شتني الا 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 قاد يلون وخدم الا قاد سيدي لاشيرونس الا قاد ديكلارينا لي زامبو اي غا باسكو سو روتار لو روتار سي سي دو دي بوليتيك كي ازاردوز سي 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 20 طون 20 طون الحكم يا عجبا يا ربي 20 طون الحكومه دان لي كيس فافونت ونزميرالا
des hôpitaux bien dîner avec des normes dans, avec des normes internationales. Donc ça pose problème. Parce qu'il y a le discours officiel, il y a le discours rationnel. Le discours rationnel est les médecins. Il y a davantage. Parce que le pouvoir, il est perdu. Hein. Le pouvoir là, mais voilà, ma chère, de mes aïeux, le hadja, elle a quasi manœuvré dans tous les sens, d'ailleurs, pendant le confinement, on a dit, je gagne les convocations et les militants, je n'y ai pas, les mots, je n'y le mandat du coup, je n'y ai pas, le haut. Avec un régime pareil, donc il fait ce qu'il cherche. Mais tu es au respect à la l'aql, on ne critique pas, je n'y ai pas, on critique. تنمير تاع يوسف سمحا كان يده مع الوقت كي ساعه الفضوريك يا يوسف ساعه الفضوريك اكيد ميت وناثين النظام ما يبغى ربي اول تقرا عمر ان سكوند يعني دونك اول تقرا جد الى يا اون كريز يا اون بانديمي مونديال يعني انمي انفيزيبل دونك il faut il a قيدو ذا قيدو الزهرين ستادير il doit se fier par rapport à ce qui se passe. Nous connaissons il faut écouter beaucoup plus les médecins, le personnel soignant. Il faut se confiner qui est le hal, à dire soit ce sera à dire شكرا يوسف جارون شكرا عمر فجغير شكرا خليفه قريشيه لميذنا خمتي كل ودي قيمن في توسيس الساعات واش يعطيكم صحه السلام لله في السلسل في اللون هكا صحه الفضور نون نسلم لكن لا بونديمي كتعدي على خير عطانا كذي عدى على خير تحذروا ثم نون هكا وكي كان يتساوي زمان دينيا خاصو ما تليت تحونا تحذروا ثم نون تسمي فتقيم خير كخام